گوشنت یک مردے بیتگ کہ پہ بانگ ءِ دئیگا اشیا دگہ کسا موہ نداتگ، بلے اے بانگ ءِ گٹ وش نبیتگ و مردم چہ ایشی ءِ گوش آزار و نوشیں توارا سک نگیگ بیتگ انت۔ پمیشکا بازار ءِ مردماں گوں بانگو ءَ دزبندی کتگ و گوشتگ کہ واجہ تو وتا دلسیاہ مکن و بل کہ دگرے تئی جاگہا بانگ بدنت۔ بلے بانگو پہ اے ہبرا سک گرم گپتگ و نارضا بیتگ کہ من ہمے ملک ءِ مردمے آن و منی پت داں پیروک اے مسیت ءِ بانگو بیتگ انت۔ ہنی شما چطور منا پہ بانگ ءِ دئیگا مکن کنیت؟ وہدے کہ بازار ءِ مردماں دیستگ کہ بانگو گوں ما مرینگ نبیت، گڑا وت ماں وتا شورش کتگ کہ بیایت ما شما چندہ کنین و چیزکے زر درگیجین و بانگو ءَ حج ءَ دیم دئین۔ چوشکہ آ زمانگا مردم پہ اولاکا حج ءِ مہیما شتگ انت، مکہ ءِ روگ و آیگا سالے کپے گوستگ۔ مردماں ہمے ہیال کتگ تاں وہدا کہ ما دگہ بانگوے دارین و وہدے کہ بانگو واتر بکنت و بگندیت دگرے بانگو انت، ہچ نگوشیت و پدا گوں اللہ ءِ لوگ ءِ گندگا بانگو ءِ دل ہم موم بیت و ضد و کنتا انگار کنت۔ مردماں چیزکے زر جم کتگ و گوں بانگو ءَ گپ جتگ کہ واجہ تو پہ ما باز زحمت کشتگ و بازیں وہدے کہ مسیت ءِ رپت و روپ و بانگ ءِ ڈبہ تئی سرا بیتگ۔ پمے تئی نیکیانی سوبا ما شور کتگ کہ ترا حجا دیم بدئیں، تاں حاجی ءِ مبارکیں نام گوں تئی ناما ہمگرنچ بیت۔ بانگو پہ گلا چلی وتی تیاریا کنت۔ کاروانے دیم پہ مکہ ءَ روگا بیت۔ مردم گوں کاروان ءِ سرکاپلے ءَ دزبندی کننت تا بانگو ءَ گوں وت ببرنت۔ بانگو گوں کاروان ءَ ہمراہ بیت و دیم پہ مکہ ءَ رہادگ بنت۔ بلے ہر وہد کہ پہ نماز ءَ اوشتنت، بانگو کس ءَ موہ ندنت و چہ درستاں پیسر بانگ دنت۔ کاروان ءِ مردم ہم چہ بانگو ءِ نوشیں توار ءَ بیزار بنت و گوں واجہ ءَ دزبندی کننت کہ واجہ، کاروان ءَ وت منتگیں بانگو ہست و اے کار ہمائی ءِ ذمہ انت۔ تو مہربانی بکن، بانگ مدئے تاں کاروان ءِ بانگو وت بانگ بدنت۔ بلے بانگو کس ءَ مان نیاریت و مردم رازیگ بنت، شر نہ بنت شر۔ چیزے روچ ءَ رند کاروان یک ملکے ءَ رسیت کہ اے ملک ءِ مردم کاپر بنت و مسلماناں چہ وتی ہند و دمگ ءِ راہ و دراں گوزگا نیلنت۔ آیان ءَ دلسیاہ کننت و جننت و مالانش برنت۔ بلے چوش کہ دگہ راہ و درے نبیت، مسلمان بے وس بنت کہ پہ ہاموشی و چیرکائی چہ ہمے راہ ءَ شپاں پہ بے ترپ و تواری بگوزنت۔ ہمے ملک ءِ نزیک ءَ کاروان یک جاہے پہ عشاء ءِ نماز ءَ داریت، بلے سرکافلہ و کاروان ءِ کماشیں مردم پیسرا گوں بانگو ءَ دزبندی کننت و کاروان ءِ ایدگہ مردم ہم سرپدی دئینت کہ اے ملک کافرانی ملک انت، ما و شمارا پہ ہاموشی و بے برمش و موچی ءَ چہ ادا گوزگ لوٹیت۔ ہاس کن گوں بانگو ءَ دزبندی کننت کہ واجہ بچار بانگ نہ دئے تاں کافر مئے ہال ءَ سرپد مہ بنت۔ بلے ہنچوش کہ پہ نماز ءَ اوشتگ ءِ جار جنگ بیت، بانگو وتی بانگ ءَ الہان کنت۔ کاروان ءِ مردم سک پریشان بنت و چہ کافرانی ترس ءَ اشتاپ اشتاپ ءَ نماز کننت و کاروان انگت رہادگ نہ گپتگ کہ سئے چار نفر سوار کیت و جست کننت کہ ہمے مرد کئے بیتگ کہ بانگی داتگ؟ کس چہ ترس ءَ ہچ گوشت نہ کنت۔ بانگو پہ تمردی ایشانی دیما درگیت و گوشیت، بانگو من بیتگاں، بانگ من داتگ، شمارا ہر زہمے جنگی انت بجنیت۔ ہمے سوار گوشنت، واجہ مئے ہمراہ ءَ بیا کہ مئے سردار ترا لوٹتگ۔ کاروان ءِ مردم باز پریات و زاری کننت کہ اے رندا اشیا درگوز بکنیت۔ دگہ برے ہچبر ما چہ اے دمگا نگوزیں۔ بلے بے سیت سردار ءِ نفر بانگو ءَ گوں وت برنت۔ کاروان ءِ مردم ہم مجبور بنت کہ شپا بجلنت و وتی ہمراہ ءِ ہالا سرپد ببنت۔ بلے ہچ کس پہ آئی ءِ زندگ بئیگا امیت نہ کشیت و ہمے ودارا نندنت تاں شہیدیں بانگو ءِ جسدا گوں وت ببرنت۔ شپ گوست و ایدگہ سہبا کاروان ءِ مردم گندنت کہ چون سوار پیداک انت و بانگویش ہم ہشتریا سوار کتگ و دگہ بازیں مال و زر و سہرے ہم داتگش۔ کاروان ءِ مردم حیران بنت کہ اے کاپراں چتورکائی بانگوا درگوز کتگ۔ سرگوستا چہ بانگوا جست کننت۔ بانگو گوشیت، بچار، وہدے کہ من بانگ داتگ، شما درستاں وتی گوش داشتگ انت کہ تئی توار وش نہ انت۔ ہمے پیما منی ملک ءِ مردم ہم ہمیشہ گلگ کتگ کہ تئی توار وش نہ انت۔ بلے وہدے کہ من سردار ءِ گورا شتاں، سردار ءَ پہ منی وشگوٹی ءِ ہاترا من ءَ باز شاباشی داتگ و اے بازیں زر و سہر پہ منی وشگٹی ءِ ہاترا سوگات داتگ انت و گوشتگی کہ ہر وہد تو بانگ بدئے کہ تئی گٹ سک وش انت۔ کاروان ءِ مردم حیران و ہبکہ بنت کہ اے چونیں رازے؟ ما کہ مسلمانیں، مارا اے واجہ ءِ توار وش نہ بیت، گڑا چطور کافراں اے توار دل دوست بیتگ؟ چہ کاروان ءِ مردماں یک دو نفر پہ چیرکائی ہمے بازار ءَ رونت کہ حالے بکننت کہ باریں سوب چی بیتگ۔ وہدے کہ بازار ءَ رونت، گندنت کہ بازار ءِ مردم سرجم ءَ شاد و وشحال انت و چاپ و دوگانہ انت۔ کاروان ءِ مردم ہم جست کننت کہ اے وشحالی ءِ نیمون چی انت؟ مردم گوشنت، بازیں وہدے بیت کہ سردار ءِ جنین چک مسلمان بیتگ و ہرچی کہ سردار ءَ زور جتگ، بلے آئی ءَ نہ منتگ و وتی دین ءَ واتری نہ کتگ۔ چہ جنک ءِ بازیں جاہلی و نہ منگاں گڈسرا سردار بے وس بیتگ و نی دلمانگ بیتگ وتی جنین چک ءَ بکشیت۔ بلے دوشی مسلمانانی بانگو ءِ گوش آزاریں توار سردار ءِ جنک ءَ اشکتگ و چہ ترس ءَ دلاپ بیتگ کہ اے چونیں توارے؟ پتا گوشتگ کہ اے مسلمانانی بانگ ءِ توار انت کہ روچے پنچ رند ءَ گوں ہمے توار ءَ وتی منوگراں پہ نماز ءَ توار کننت۔ سردار ءِ جنین چک ءَ چہ ہمے توار ءِ ترس ءَ وتی مسلمانی انگار کتگ و پدا وتی دین ءَ برگشتگ۔